بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دے ماں ٻولی دے ایں عالمی ݙینہہ دے وچ اشو سئیں دا انہاں سارے بھراواں کوں اتھاں کٹھا کرݨ دی میں مبارکباد پیش کرینداں۔ اشو سئیں ساݙی دھرتی دا، ساݙے وسیب دا، ساݙے ساؤتھ پنجاب دا ہک اثاثہ ہے۔ اے ڈاکٹر صاحب صرف اپݨی شاعری دے وچ محبت نہیں کریندے، بلکہ ڈاکٹر ہووݨ دے ناطے جیں ویلے روہی دے وچ کوئی ڈاکٹر ونڄݨ کوں تیار کائنائی، ڈاکٹر صاحب نے اتھاں اپݨے ٻہوں سارے ݙینہہ اوں دھرتی تے گزار ݙتن جتھاں کوئی ڈاکٹر ونڄݨ کوں تیار نہ ہئی۔ پیپلز پارٹی دی خاطر قلعے دے وچ 6 مہینے قید وی انہاں نبھائی ہے۔ سروس دے ہوندے پاکستان پیپلز پارٹی کوں اڳاں ودھاوݨ دی کوشش کیتی ہے۔ انہاں ساریاں ڳالھیں کوں ݙیہدے ہوئے ساݙے چیئرمین صاحب نے ساݙے واسطے ہک ایسا بندہ ساؤتھ پنجاب کلچرل ونگ دا صدر بݨایا ہے۔ اڄ میں ݙیہدا پیاں ساݙے ساؤتھ پنجاب دے ٻہوں سارے چہرے جیڑھے میں ڄاݨداں، ایویں سمجھو کریم کٹھی ہے ساݙے ساؤتھ پنجاب دی اتھاں۔ میں ڈاکٹر صاحب کوں، کیونکہ اساں اتھاں میزبان ہیں، ٻہوں سارے دوست الاوݨ والے ٻیٹھن، ہک دفعہ ولا ڈاکٹر صاحب کوں مبارکباد پیش کریساں کہ ایں سوہݨے ݙینہہ دے وچ انہاں سارے دوستاں کوں کٹھا کیتا نے۔ شکریہ۔